السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ہیں ٹائم کوٹ سماوے دے نال سونا کے اتھاں اڄ موجود ہیسے۔ میں تے سردار اے ڈی فیصل صاحب ڳئے ہاسے۔ ڳئے اساں کوٹ سماوے کم ہاسے، لیکن واپسی تے اے ڈی صاحب آکھے جو آپاں تھوڑا جیہا جیڑھا کݨ گھن گھنوں وصلیں دی، تے مرچیں دی کݨ وی گھن گھنوں۔ تے اساں کݨ اتھوں گھدی ہے، تے ولا اساں کیوں نہ ناظرین کوں اے مناظر ݙکھاؤں، تے اے ݙکھاؤں جو کݨ اتھاں کیویں ملدی پئی ہے سونک دے وچ۔ تے اے سارے چیزاں اساں دوستاں کوں ݙکھاوݨ دی خاطر اتھاں رکیے سے۔ تے ساکوں کݨ وی گھنݨی ہے، اساں وصلیں دی کݨ وی گھدی ہیسے، مرچیں دی کݨ وی گھدی ہیسے۔ تے اساں او بھائی دا تہاکوں حال حوال وی سݨیسوں، جیڑھا بھائی رادھی کھڑے، کیویں ملدی پئی ہے، کیا ریٹ ہے، اے ساری تفصیل اساں تہاکوں ہیں ویڈیو دے وچ ݙیسوں۔ تے انشاءاللہ تہاکوں ساݙی اے ویڈیو پسند آوے تاں اینکوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے، ایچ کے ٹی وی 70۔ میݙا نہیں، تہاݙا بھراواں the channel ہے۔ تے میں اے وی نوٹ کیتم کہ میݙے بھرا ٻہوں پسند وی کریندن ایچ کے ٹی وی 70 کوں۔ اے تساں سارے بھراواں دی مہربانی ہے، شکریہ ہے۔ میں جتنا شکریہ ادا کراں گھٹ ہے۔ تاں ولا میں آکھساں کہ بہت بہت مہربانی۔ آؤ ہݨ اساں ویڈیو کوں تہاکوں ݙکھیندے سے ریٹ کیا ہن تے کیویں ہے، اے سارو حال حوال تہاکوں اڄ دی ویڈیو دے وچ۔ آؤ نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ میݙا عابد حسین۔ عاطف حسین۔ اتھاں بھائی جان کیا کیا رادھی کھڑو؟ کیا کیا دی پنیری ملدی آپاں نے؟ اتھے پنیری پیاسیں دی۔ اچھا۔ بیگن، ٹماٹر۔ اچھا۔ تے مرچ، ہائی بریڈ مرچ ہے، دیسی مرچ۔ اچھا، وصلیں دی پنیری دی کوئی قسم ہے یا ہک ہے؟ اساں نے نصر پوری ہے صرف۔ اچھا۔ تے گوبھی وغیرہ؟ گوبھی تاں ہݨ سیزن ہی کائنی، مک ڳئے۔ مک ڳیا؟ جی ہاں۔ اچھا، کیویں ہتھ ݙیندے پیو؟ 250 روپے۔ اے وصل دی کݨ؟ جی ہاں، وصل وی، مرچ وی۔ مرچ وی۔ جی ہاں۔ باقی چیزاں؟ باقی ٹماٹر ہے اساں ہائی بریڈ۔ اچھا۔ 5 روپے پودا۔ 5 روپے دا ہک پودا؟ جی ہاں۔ تماخو کھڑی چاچے دا وہی۔ ہاں۔ تماخو وی ہے سر؟ جی، تماخو ہی ہے، کالا تماخو۔ اچھا، کالا تماخو۔ سمجھا نا؟ وہی پنیری ہے۔ اوندی وی پنیری ملدی ہے؟ جی ہاں۔ اچھا، او کیویں ہے؟ 2 روپے پودا۔ 2 روپے دا ہک پودا؟ جی ہاں۔ صحیح ہے۔ دوستو، کہیں بھرا کوں وی گھنݨی ہووے تاں سونک دے نال، سونک دے اتے موجود ہے، کوٹ سماپے دے نال، جتھاں ہر پنیری ملدی پئی ہے۔ ہیں ٹائم وصلیں دی پنیری 250 روپے لئی پن، مرچیں دا ہتھ وی 250 روپے لئی پن، تماخو وی ہے، کالا تماخو، اوندی جیڑھی اے ہے، او 2 روپے دا ہک پودا لئی پن۔ اے آہدن کہ بھئی ساݙے جیڑھا ٹماٹر ہے، ہائی بریڈ ہے، اچھا ہے، او 5 روپے دا پودا لئی پن۔ تے انہیں دی وتاؤں ہے جیڑھا، او 2 روپے دا پودا لئی پن۔ تاں کہیں دوست کوں آوݨا ہووے تاں اتھوں گھن سڳدے۔ وسیع تعداد وچ انہیں دی پنیری موجود ہے۔ تے تساں بھراویں کوں ساݙی ویڈیو پسند آوے تاں اینکوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ تہاݙا اپݨا چینل ہے۔ شکریہ تے مہربانی۔